سیدنا بلال دے غلام ابن غلام دے تاریخ چگور امام زہبی سیر کے وئی پشپگو مسلو میں زان دیر کڑولے دے یو میں پدی مسئلہ زان کڑولے دے چھ دا سیدنا بلال شجر نصب اگورم وہی شجر نصب چو گورم نو غلام ابن غلام غلام ابن غلام لیکن مقام سورہ دے محمد مصطفیٰ فرمائی ز جنت تنیم تلے چھ دا بلال دخپو کشارے زپا عرش مولا کی اوچتا ورم خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے اللہ خود بولے بتا بندہ تیری رضا کیا ہے اگا بلال مفتو کے نہ دے بلال شوے اے کراچے والو صرف دا بلال اچت مقام تا مگورا دا بلال پا مرے کے پروت پڑی تا ہم مگورا اگا بلال چی دا بکی پا کسو کی گرزی اگا بلال چی ذلیل و رسوا کو ابو جہل دی آگا حالت امرایت کا دا بلال صرف مقام تا مگورا دا بلال قربانے تا ہم مگورا جس روز کروٹ کو دا پاسا بلال پروت دے دا بلال دا سری دا پاسا دا عربو گرم کانی پرات دی او دا آگا کانو دا پاسا ابو جہل ولار دے او بلال التاواز کئی اللہ احد اللہ الصمد ام حسبتم ان تدخلوا الجنہ ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله اے خلق دا عمل میدان تروزے دا عقیدی اصلاح دا عمل اصلاح دا زلو دا جب تار بیو کول غواری دا یو مسلمان دا بل مسلمان خپے وخل دا دا یو بل غیبتون کول دا سلور قسم خبری پا یو ٹیم کول دا دا اسلام و دا مسلمان خلاف تھی